ترڪيه جي گادي واري شهر استنبول ۾ پاڪستان جي سفارتي ڪاميابين جو هڪ ٻيو روشن باب لکجي ويو آهي. استنبول ۾ پاڪستان جي تعليمي سفارتڪاري نئين بلندين کي ڇهي ورتو. پروفيسر ڊاڪٽر سميرا رحمان جي ذهانت ۽ ايپسيپ وفد پاڪستان کي عالمي ۽ تعليمي قوت طور نمايان ڪيو. پروفيسر ڊاڪٽر سميرا رحمان جي فڪر انگيز خطاب کي اعليٰ تعليمي ۽ علمي قيادت جي ميدان ۾ ياد رکيو ويندو. دنيا جي نمايان بين الاقوامي تعليمي فورمن ۾ شامل يوريشيا هائر ايجوڪيشن سمٽ 2026 منعقد ڪيو ويو، جنهن ۾ پاڪستان عالمي تعليمي برادري جي سامهون پنهنجي موجودگي جو ڀرپور احساس ڏياريو. استنبول ۾ منعقد سربراهي اجلاس ۾ 61 ملڪن جي 380 کان وڌيڪ يونيورسٽين ۽ اعليٰ تعليمي ادارن جي نمائندن، وزيرن، پاليسي سازن، صدر ۽ عالمي تعليمي اڳواڻن شرڪت ڪئي. يوريشيا هائر ايجوڪيشن سمٽ 2026 ۾ پاڪستان پاران association of private sector university of Pakistan جي پليٽ فارم تان 17 کان وڌيڪ اهم پاڪستاني يونيورسٽين ۽ 50 کان وڌيڪ نمائندن تي ٻڌل هڪ وفد شرڪت ڪئي. تقريب دوران پروفيسر ڊاڪٽر سميرا رحمان جو خطاب عالمي ڌيان جو مرڪز رهيو. ڊاڪٽر سميرا رحمان خطاب ۾ ترڪيه جي اعليٰ تعليمي قيادت، پاليسي ساز وزيرن ۽ ترڪيه جي council of higher education, Y K جي صدر پروفيسر ڊاڪٽر ايرول اوزوار سميت اهم عالمي شخصيتون موجود هيون. پروفيسر سميرا رحمان خطاب ڪندي چيو ته هڪ ترقي يافته، توازن ۽ خوشحال معاشرو قائم ڪرڻ لاء سوچڻو پوندو ته اسان اهڙا اخلاقي ۽ باڪردار اڳواڻ ڪيئن پيدا ڪيون، جيڪي رڳو ڪامياب نه پر ذميوار به هجن، يونيورسٽين جو مقصد رڳو ڊگري يافته ماڻهو پيدا ڪرڻ نه هجڻ گهرجي، اسان جو مقصد اهڙا نوجوان تيار ڪرڻ هجڻ گهرجي، جيڪي اخلاقي قيادت جي صلاحيت ۽ ذميواري جو احساس رکندا هجن. پروفيسر ڊاڪٽر سميرا رحمان پاڪستان جي هڪ اهم فڪري ۽ تعليمي آڇ جي طور تي leading with character framework متعارف ڪرايو، جيڪو دنيا کي درپيش ليڊنگ ڪرائسز جو هڪ بامعنيٰ حل پيش ڪري. واء ڪي جي صدر پروفيسر ڊاڪٽر ايرول اوزفار پاڪستاني وفد سان خصوصي ملاقات ڪئي ۽ پاڪستاني يونيورسٽين جي 500 شاگردن کي ترڪيه جي ريسرچ پراجيڪٽ انيشيٽو ۾ شموليت جي دعوت پڻ ڏني. پاڪستاني وفد طرفان chairman A P S U P professor doctor Chaudhry Abdulrahman, professor doctor Erol Ozvar کي پاڪستان جي دوري ۽ نومبر 2026 ۾ منعقد ٿيندڙ ريڪٽرز ڪانفرنس ۾ شرڪت جي باضابطا دعوت ڏني.